بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید تساں سارے ٹھیک ہوسو۔ تے اللہ تعالیٰ اساں کی ساریاں کی اس کرونا وبا تو محفوظ رکھو۔ تے بغیر ٹائم ضائع کرنے تو اساں جلنے آں اج نی ریسپی نے پاسے۔ تے بون لیس چکن میں چائی کدی ادھا کلو، تے تقریباً ادھا کلو ہی آلو وے۔ تے انہاں کی الگ الگ ابالنے واسطے رکھی چھوڑنے ہیں۔ تے اچھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرغے کی رکھی چھوڑیا ابالنے واسطے۔ دوئے پاسے آلو وی رکھی چھوڑے ابالنے واسطے۔ تے اس وچ اساں تھوڑا جہا لون ایڈ کری گھنساں کہ اس نی وجہ نال ایک تے چھلکے وی جلدی لہی گئے سن اور ابلسی وی ٹائم تو پہلے۔ تے ہن اساں اس نا انتظار کرنے ہیں۔ تے انشاءاللہ 10 تو 15 منٹاں چ ابلی گیسوں، پھر اگلی جیڑی ریسپی سٹارٹ کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتنی دیر وچ اساں نی مرغی تے آلو ابلنے، اساں ٹکیاں واسطے ایک سوس بنائی گھنساں۔ تے اس نے واسطے اساں کی دہیاں نی ضرورت ہوسی۔ تے 4 کھانے نے چمچ دہی پاساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 1 چمچ تقریباً کیچپ اس وچ ایڈ کرساں۔ کیچپ بس اینڈ ہی لگی۔ بڑی مشکلاں نال کیچپ اساں کڈی کیتی آخر کار۔ 1 چمچ ایڈ کرنی سی۔ تے 2 چمچ مایونیز۔ اس کی اچھے طریقے نال مکس اپ کری گھنساں۔ تے اس تو علاوہ اساں کی ضرورت ہوسی تھوم، کالی مرچ، ثابت مرچ، سرخ مرچ اور لون۔ تے ادھی ادھی چمچ چائے نی جیڑی تھی چمچ اس وچ اساں ایڈ کرساں۔ کالی مرچ پائی گھنساں۔ اساں اس وچ ایڈ کری کیتا سارا کچھ۔ اچھے طریقے نال مکس اپ کرساں۔ تے اساں پکوڑیاں نال، سموسیاں نال یا ٹکیاں بنانے ہو تے اس نال بڑا اچھا لگنا۔ تے بننے در وی بڑی ایزی ہے تے اور بڑی ٹیسٹی ہونی۔ تساں گھر لازمی اس کی ٹرائی کریا۔ چٹنی وچ اساں تھوڑا جہا لیمو ایڈ کرساں، 1 چمچ جیڑی تھئی سو کری گھنو، اس نی وجہ تو بہت زیادہ ٹیسٹی ہوئی گیسی۔ چلو۔ چٹنی اساں نی ریڈی ہوئی گئی۔ الحمدللہ اساں نی مرغی آلو ابلی گئی صحیح طریقے نال، اس کی میں کدو کش آلوواں کی کری کیتا۔ اچھا، اے ٹکیاں واسطے اساں 1 چائے نی چمچ لون کیتا، تساں حسب ذائقہ گھنی سکنے ہو۔ 1 چائے نی چمچ کٹی مرچ، 1 چائے نی چمچ سرخ مرچ، زیرہ 1 چائے نی چمچ، 2 چمچاں دھنیا پاؤڈر، تے اساں اس وچ بانے آں کھٹائی پاؤڈر۔ تے میں تھوڑا جہا چائی کیتا منٹ، اور اس تو بعد ایک سبز مرچ کتری کیتی، لیکن اتنی کوڑی نہیں ہے۔ تے اس وچ اساں ایڈ کرساں چیز۔ اگر تساں چیز ایڈ کرنا چاہنے ہو تے بے شک کری کنو، لیکن اس نال بہت اچھی ٹیسٹ ہوئی گسنی۔ تے آلو تے چکن جیڑا تھا اساں ابلی گیا، اور میں اس کی آلوواں کی کدو کش کری کیتا، اور اس کی میں اچھے طریقے نال ہتھاں نال ملیٹ بنائی کیتا۔ تے ہن اس کی اساں ساریاں کی مکس کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ بسم اللہ۔ تے اس وچ اساں ایک عدد انڈا جیڑا تھیا ایڈ کرساں۔ تے اس کی سوہنے جے طریقے نال، صحیح طریقے نال مکس کری گھنساں۔ اچھا، اساں نا مسالہ بہت اچھے طریقے نال مکس ہوئی گیا۔ اس کی میں ہتھاں پر تھوڑا جہا پانی لائی گھنساں یا تیل یوز کری گھنساں۔ اس کی اساں گول کری گھنساں۔ اے بال بنائی کیتی۔ اس طرح پریس کرساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسے طریقے نال اساں اس سارے مسالے نی ٹکیاں بنائی کنے آں۔ الحمدللہ ٹکیاں تیار ہوئی گیاں۔ میں ساریاں اس گول کری کیتیاں۔ تاں اس نے واسطے دو انڈے، اگر نمک تساں ایڈ کرنا چاہنے تو بے شک کری کنو۔ تے میں چائی کیتا تھوڑا جا بریڈ کرم، اس وچ ادھی چائے نی چمچ نمک پایا تے پاپریکا پاؤڈر، اس کی اچھے جے طریقے نال مکس کری کنساں۔ مکس کرنے تو بعد میں چولہا آن کیتا تے ہن ٹکیاں اس طرح پانے۔ تے اس طرح طریقہ کار شروع کرنے ہیں۔ ایک ٹکی چائی کیتی، اچھے طریقے نال انڈے نال مکس کرساں۔ مکس کرنے تو بعد اے جڑا بریڈ نا چورا وا، اچھے طریقے نال لائی کنساں۔ تے تیل الحمدللہ اساں نے گرم ہوئی گیا۔ تے تیل وچ بانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے اساں اس کی جڑا تھیا چینج کرنے ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ بہت پیاری بنی۔ اسے طریقے نال اساں ساریاں چینج کرنے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ اساں نی ٹکیاں تیار ہوئی گیاں۔ تے اساں اس کی ہن سرو کرنے ہیں۔ تے ویڈیو تکنے نا بہت شکریہ۔ اگر ویڈیو پسند اچھا ہے تے پلیز لائک، بیل آئیکن نا بٹن ضرور دبایا ہے۔ تے اللہ تعالیٰ اساں ساریاں کی اس کرونا وائرس تو، کرونا وائرس نی وبا تو دور رکھن، بچان، آمین۔ تے اگلی ویڈیو تک، تے اگلی ویڈیو تک اللہ حافظ، شکریہ۔